توں اے پٹرول پویندے پئے سے، جاں نال کھیݙن تے انہاں دی روٹی رستے دی وجہ توں ساری گݙی اتھاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں محمد ابرار، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ابرار ایکسٹرا۔ تاں ویور، میں ویڈیو شروع کرݨ کوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کر گھنو ہے، ولا شروع کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ سو ویورز، میرا مورچے چ کافی زیادہ درد پئے ڳئے تے مورچے تے ہلدی ٻدھی وداں، تیل ہے تڑکا کے ہلدی ٻدھی ہے تاکہ ایندے وچ جیڑھا درد ہے مورچے کوں تاں او آرام آ ونڄے۔ سو ویورز، اڄ ساݙیاں ڈھیریاں ڳاہیاں پن، ساݙیاں اپݨیاں ذاتیات جیڑھیاں ہن پیاں، ہک شہزاد بھائی مطلب کالو بھائی ہوراں دی ہے تے ہک ساݙی اپݨی ہے پئی۔ ہݨ کالو بھائی ہوراں دی ڳاہیندی پئی ہے تے ساݙی جیڑھی ڈھیری ہے انہاں تھریشر والے کوں آکھسوں اگر ڳاہ ݙتونے ٹھیک ہے، نہ ڳاہ ݙتونے انہاں دی مرضی۔ تاں کالو تے میں گھندی والے ڳئے سے، اتھوں اساں تھریشر والے کوں اپݨی زمین لائے سے، زمین لا کے تے ولا اساں آئے ودے سے انہاں دی روٹی چاوݨ۔ سو ویورز، ساݙے نال جڑے رہوائے تے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کر گھنائے تے نال بیل آئیکن دا بٹن ہی دبا ݙیوائے۔ ویورز، ہݨ ڄلدے پئے سے اساں، شہزاد تے میں، تھریشر والے دی روٹی چا کے انہاں کوں ݙیوݨ ویندے پئے سے۔ ویورز، اے نکیاں نکیاں ٻالڑیاں دے گݙیاں نال کھیݙدن تے انہاں دی روٹی کھاݨا پیوݨا چیک کرو، مٹی نال کھیݙدے ٻیٹھن۔ بچپن وچ اساں ایویں کھیݙدے ہاسے، کانگے کانگا کھیݙدے ہاسے انہاں امباں دے اُتے۔ تے ہݨ جیویں ٻال کھیݙدے ودن، اے پاݨی شاݨی ریل بھری ٻیٹھن تے اے پتر پٹ تے مٹی شٹی سٹ تے روٹی کھاندے ٻیٹھے۔ کیا کھاندے ٻیٹھے وے؟ کیڑھے ٹائم دی ہے؟ لنچ ہے۔ اے انہاں دا لنچ ہے۔ اے دوپہر ٹائم the کھاݨا کھاندے ٻیٹھن۔ تاں اساں اپݨے تھریشر والے مزدوراں دی روٹی چائی ویندے سے۔ انہاں کوں ڄل تے کھویندے سے لنچ۔ تے ہݨ لنچ ٹائم ہے، مطلب ݙینہہ دے 12 وڄدی پئی ہے۔ روانہ تھیندے پئے سے تھریشر والے دی روٹی چا کے ویندے پئے سے۔ اے تھریشر والے دی روٹی ہے پئی۔ سو ویورز، ساݙا سفر جاری ہے پیا، اساں سفر اچ ہیں پئے۔ بلو، میں تے کالو۔ اے بلو دے داݨے ہن، اے چکی تے سٹیسوں، چکی تے سٹݨ توں بعد ولا اساں گندی والے ویسوں۔ 125 تے ویندے پئے سے ہونڈے تے۔ اساں آ ڳئے سے چکی تے، اے بلو بھائی ہوراں دے داݨے ہن، تے چکی تے سٹیندے سے۔ تولو اوئے، تولو چوکھے ہن۔ کݙے ویندا پئے اوئے؟ اوئے۔ اتھوں آئے سے، اے دائیں توں اے پٹرول پویندے پئے سے، اپݨے ہونڈے دے وچ پٹرول پویندے پئے۔ چوکھا پویندا پئے؟ 1 لیٹر پٹرول پڄدا پئے۔ ہاں۔ بس ٹھیک۔ ویورز، کتنا خوبصورت جیہا ویو ہے، خوبصورت جیہا فلاور تھئے کھڑے ہن۔ سورج مکھی ہے پئی۔ حالے تاں ساݙے کول ٹائم کائنی، اساں تاں انشاءاللہ واپسی تے انہاں فلاور they وچ وڑ کے ول ویڈیو بݨیسوں۔ ویورز، اے رستے دی وجہ توں اے رستہ سارا بھنا پئے۔ رستے دی وجہ توں ساری گݙی اتھاں پھس ڳئی ہے۔ ہݨ کالو بھائی تے میں کڈھیندے سے، بلکہ کالو بھائی ہݨ کڈھ گھدن۔ تھریشر تے آ ڳئے سے، ایں جگہ تے تھریشر لڳی کھڑی ہے۔ کڈھ، کڈھ۔ ساݙی لیمینیشن خراب تھی ویسی۔ ویورز، اے ساݙے ہونڈے دی طاقت ہے۔ کڈھو گو۔ بھاڳ کرن، بھاڳ، نکال، گاڑی نکال۔ ویورز، ویورز، پہنچ آئے سے تھریشر والے دے کول۔ بلو بھائی دے ہتھ تے روٹی ݙتی ہے۔ تے ہݨ اساں ایویں پیدل کنڈیاں دے وچوں ویندے پئے سے۔ ساݙے پیراں تے کجھ کنڈے لڳ ویندن۔ اے تھریشر والے بھائی ساݙے کھڑن تے۔ ویورز، اساں پہنچ آئے سے توڑ۔ اے ساݙے داݨے شاݨے تلے کھڑن۔ ݙیکھ اوئے، 100 کلو دے ہوسن اوئے۔ 100 کلو دے ہوسن۔ 12 مݨ۔ ہاں، 80، 80 کلو دا بھریا کھڑے۔ اوئے ہے۔ گھٹ تھوڑے آنی میں۔ کیا پتہ۔ ویورز، اساں تھریشر والے کوں روٹی شوٹی کھوا پلا کے تے اساں ہݨ بلو، میں تے کاشی اساں آئے ودے سے ہوا لواوݨ ہونڈے دے اُتوں، تے ہونڈے تے چڑھ کے ہوا شوا کھاندے ودے سے۔ جتھاں ڈھیری تے ڳئے سے، ڈھیری تے تاں گرمی ہئی بہت زیادہ، دھپ دی وجہ توں، دھپ اتنی ہئی بہت زیادہ۔ تے ول انہاں کوں مکئی دے نال ہی اساں لا کے روٹی کھوائی ہے، انہاں نال ہی ظلم کافی زیادہ تھی ڳئے تے اساکوں بہت زیادہ گرمی تھی ڳئی، ایں وجہ توں اساں موٹر سائیکل تے ہوا لویندے ودے سے۔ ویورز، اساں ڈھیری شیری ڳوہا گھدی ہے، تھریشر ساݙی چلی ڳئی ہے۔ ماشاءاللہ نال ساݙی 2 وگھے چوں، 2 وگھے، کتنی وگھے ہوئے؟ 2 وگھے چوں 30 مݨ ساݙی اوسط نکلی ہے داݨے دی، تے ساݙا لڳ ڳئے 75 ہک ہزار لڳ ڳئے، تے ساکوں بچت کوئی چیز دی نہیں آئی۔ 30 مݨ داݨے نکلے تے 10، 15 ہزار دا بھوں ہوسی۔ ایویں سمجھ سر کوں سر دھو ڳئے۔ تاں ویور، اساں اپݨی ڈھیری شیری ڳوہا ڳوہو کے آئے ودے سے اتھوں پاݨی پیوݨ، ایں سولر توں۔ تے کافی زیادہ تھک ڳیا سے، دھپ وغیرہ ہی ہائی پئی، تساں ولاگ دے اندر ݙٹھا ہوسی۔ تے اتھوں ہݨ پاݨی پیندے پئے سے، پاݨی پی کے تے ولا کجھ داݨے ساݙے ماما صغیر لݙ ڳئے ریڑھی ݙاند تے، کجھ پن تے او لݙا کے ولا گھر دو روانہ تھیندے ہیں۔ تے پاݨی پیندے پن۔ داݨے لݙیندے کھڑے سے، جیڑھے بچدے پئے ہن، تے او اساں ہݨ لݙیندے کھڑے سے۔ کالو بھائی ریڑھی لݙیندے پن، ایں ریڑھی ݙاند تے سارا بھوں ہی ونڄݨے، تے داݨے ہیندے اتے اساں پچیندے پئے سے۔ اے وڈھ چݨے، وڈھ نہیں، اے ڈھیری والی کڈھی ہے پئی۔ اے کالو بھائی رکھیندا کھڑے اتے توڑے۔ ایݙو سورج ݙیکھو غروب تھی ڳئے۔ عصر کول بعد مطلب مغرب تھیوݨ والی ہے۔ شام دے 5، 6 the time ہے پیا۔ اے سورج غروب بالکل تھیوݨ والا ہے۔ تے ڄلدے سے اے داݨے گھر رکھ کے ولا ملیر دے کپڑے ݙیوݨے، کہیں شہر ݙیوݨ ونڄݨے۔ تے ملیر میرا دبئی ہے، اوندے کپڑے ݙیوݨ ڄلسوں کالو تے میں۔ ویورز، اساں اپݨی پوری ڈھیری مکملی گھر داݨے جتنے تھین، 30 مݨ تھین، تہاکوں میں پہلے ہی ݙسے، او اساں گھر ڈھو گھدے۔ تے ہݨ ہونڈے کوں مرینا سلف، کک مرینا، کک مار تے ولا روانہ تھینے ہیں گھر دو۔ گھروں ول اساں ویسوں، ملیر میرا ہے دبئی، ملیر خضر، تے اوندو بھیجݨے نا اساں کپڑے، تاں ویسوں کہیں گھروں کپڑے چیسوں، تے او ہک بندہ ویندا پئے، اوکوں ونڄ تے ݙیسوں کپڑے اوندے، او ویسی دبئی، اوکوں ونڄ ݙیسی۔ تو ویور، موسم چیک کرو کتنا پیارا بݨیا کھڑے، ایݙو سورج بالکل غروب تھیوݨ والا ہے۔ اے ساݙا ہونڈا کھڑے تھیا، ایں ہونڈے کوں ہݨ مرینا کک تے ولا روانہ تھینے ہیں سفر۔ ویورز، اساں ملیر کوں کپڑے ݙیوݨ تاں اساں نہیں ونڄ سڳے، کیونکہ کافی زیادہ رات تھی ڳئی، تاں ساݙے ہونڈے کوں کوئی کھس نہ گھنے، ہیں ݙر کول اساں ڳئے نہیں سے، تے داݨے شاݨے تاں اساں کونج گھدن۔ ویور، امید کرینا تہاکوں ساݙا اڄ دا ولاگ پسند آیا ہوسی۔ اگر پسند آیا تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کر گھنائے۔ ملساں تہاکوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ ویورز، ٹائم ݙیکھ گھنو تساں لائیو، اے رات دے 8 وڄ تے 56 منٹ ہن۔